السلام عليكم ورحمة الله وبركاته، مشتركات العزيزات ومشتركي الأعزاء، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركين والمشتركات الجدد، واللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس ليصلهم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouveaux venus. Si vous n'êtes pas abonné, vous cliquez la cloche, likez. Aujourd'hui on va faire des verrines de 3 mousses au chocolat noir, au lait et blanc. Un brie délice sans gélatine, sans œufs. J'ai fait une génoise avec du café. Et la recette de la génoise, je vais vous mettre le lien. Juste vous ajouter une cuillère à soupe de Nescafé. بسم الله. اليوم راح نديرو زجاجيات بالموس تاع الشوكولا 3 طبقات. موس شوكولا سوداء وبالحليب وبيضة، وراهي تجي هايلة. راني درت هنا جينواز بالقهوة، والرابط تاع الجينواز تاعي نحطه لكم. ديروا فاني واضيفوا ملعقة كبيرة قهوة. هنا درت 2 بيضات، 60 غرام سكر، و50 غرام فارينة أي طحين، و10 غرام نسكافيه. هنا درت في الكؤوس، قطعت على قد الكؤوس. نتوما ديروا في الكأس اللي تحبوا. أنا درت اخرين شوية عاليين والاخرين هابطين. وعندي براليني مكسر خشين، واضفت شويه فايتين. وانتم اذا عندكم ديروا، اذا ما عندكمش ديروا اي شيء اخر، حتى كاوكاو مقلي ومكسر او لوز، او باش تجي القرمشه في الكؤوس. وسقيت بشويه سيرو، درت سكر وماء، واضفت شويه نكهه براليني. هنايا للقرمشه هذاك البراليني المكسر وضفتو الفايتين، بليتو بشويه شوكولا بيضاء، ودرت في الكؤوس فوق الجينواز اللي مشربه. Là, j'ai découpé la génoise, je l'ai mise dans les verrines, puis j'ai fait du croquant avec un peu de pralin et de la feuilletine, et j'ai rajouté un peu de chocolat blanc pour lier un petit peu. J'ai imbibé la génoise avec du sirop. Puis je commence à préparer ma couche de mousse au chocolat noir. Là, j'ai du chocolat noir. Je vous mets les ingrédients dans la boîte à ingrédients. Je rajoute du lait. Là, j'ai la crème fraîche liquide que je fais monter. Pour la quantité de chaque chocolat, je rajoute 20 centilitres de crème liquide montée en chantilly. هنا نطلع الشونتيي تاعي ونحطها في الثلاجة. انا هنا استعملت 60 سنتيلتر من كريمة سائلة للخفق، وطلعتها ونقسمها على 3، يعني كل 20 سنتيلتر في نوع من الشوكولا. والمقادير تلقاهم في صندوق الوصف بالتدقيق. واذا ما عندكمش الكريمه السائله، يعني يستحسن الكريمه السائله لانها ماهيش حلوه مع الشوكولا، يجي الذوق متوازن. ولكن اذا تستعملوا الشونتي راهي تجيكم شويه حلوه، خاصه الشوكولا البيضاء.
هنا ذوبت الشوكولا السوداء مع الحليب ونخليها تبرد. لما تبرد نضيف لها الشونتيي، كريمه شونتيي، ونحطها فوق الطبقه المقرمشه، هي كطبقه اولى. وتقدروا ديروا العكس، تبداو بالبيضه وبعدين تاع الحليب وبعدين الشوكولا السوداء، يعني كيما تحبوا. يعني هي تجي خفيفه وراهي سهله وما فيهاش لا هذه الموس لا بيض ولا جيلاتين، لاني شفت الكثير ما يحبش، يعني يستحسن تكون بدون بيض وبدون جيلاتين. راهي تحكم روحها، خاصة هي في ليفرين. Là, la première couche j'ai fait fondre le chocolat avec du lait. Et puis, j'ai laissé refroidir un petit peu. Puis, je rajoute 20 centilitres de crème liquide montée en chantilly. Et je la mets dans une poche à douille. Et je la mets dans les verrines. هنا لما نخلطها نديرها في كيس حلواني ونحطها يعني باش تقدروا تحكموا فيها. وندير الطبقة الأولى ونخليها تبرد 10 دقائق أو ربع ساعة في الثلاجة، ونبدأ نوجد في الطبقة الثانية اللي هي طبقة شوكولاتة الحليب. أنا هنا الشوكولاتة استعملت الوجدان، يعني أنا تعجبني الشوكولاتة تاع الوجدان نخدم بها. وتقدروا ديروا حتى امباسادور يجي مليحه بها لاموس. هنا هاي الطبقه الاولى نديرها. انا الكميه هذه راح نحط لكم كميه بالتدقيق، راهي دارت لي 10 فيرين، يعني 10 زجاجيات. نتوما تحبوا ديروا النصف تاعها، يعني كيما تحبوا. راهي نحط لكم حتى هنا. انا كملتها، نحطها تبرد 10 أو ربع ساعة، 10 دقائق. هنا الشوكولا الثانية بالحليب ذوبتها هي والحليب في الميكرووند. إذا ما عندكمش ميكرووند ديروها في كاسرونة وحطوها في حمام مائي يستحسن، ونخليها تبرد قليلا. ونضيف لها 20 سنتيلتر كريمة سائلة مخفوقة شونتيي، أو شونتيي ديروا نص كاس شونتيي بودرة، طلعوها وضيفوها ونحطها فوق الطبقة الثانية وحطوها 4 ساعات في الثلاجة. وبداو وجدوا الطبقة الثالثة تاع الشوكولا البيضاء. Là, je prépare la deuxième couche de mousse au chocolat. J'ai fait fondre le chocolat avec le lait au micro-ondes. Sinon, vous le faites au bain-marie. Et après, je rajoute 20 centilitres de crème liquide montée en chantilly. Et je la mets dans une poche à douille pour pouvoir la mettre dans les verrines. J'espère que vous l'essayerez. Elle est très bonne, légère, facile, sans œufs ni gélatine. Voilà, je mets la deuxième couche de chocolat au lait. Je laisse refroidir comme la première fois. Et je fais fondre le chocolat blanc avec du lait aussi. Et vous pouvez utiliser de la chantilly poudre. Faites monter un demi-verre de chantilly poudre
avec de l'eau glacée. Et vous la rajoutez au chocolat. Et je préfère la crème fraîche liquide, c'est meilleur puisque c'est pas sucré. Moi, je n'aime pas les choses trop sucrées. Voilà la deuxième couche, laissez refroidir et commencez à préparer la troisième couche de chocolat. Voilà, je mets le lait avec le chocolat blanc et je fais fondre au bain-marie. Je laisse refroidir pour pouvoir lui rajouter la chantilly. C'est très bon, surtout pour les soirées du Ramadan. Quelque chose de léger. Moi, après le ftar, je n'aime rien manger. J'aime c'est des verrines ou quelque chose comme ça de frais. J'ai même fait un cheesecake aux fraises. C'est trop bon. C'est léger, surtout pour le Ramadan. N'hésitez pas à essayer mes recettes. Elles vous plairont sûrement. إن شاء الله تجربوا وصفاتي. هنا الشوكولا البيضاء لما ذوبتها مع الحليب وخليتها بردت وأضفت لها الشانتيي وحطيتها كطبقة ثالثة. وتقدروا يعني ما ديروش الجنواز وتقدروا حتى لما ديروا الطبقات ديروا بيناتهم هذاك القرانيني وتجي القرمشة يعني أحسن. يعني نتوما تنوعوا مثل ما حابين. يمكن يجيوكم دي زيدي خير. انا ندير على حساب لي زيدي تاوعي وعلى حساب واش عندي. ما نحبش ما لازمش واحد يكلف روحو بزاف. يحاول يفكر في هنا. لما درت الطبقة الثالثة نخليها تبرد تماما ساعة او اكثر. بعدين طلعت شوية شانتيي وزينت بها مع شوكولا رقي اون كوكو. تقدروا التزيين على حسب واش يكون عندكم. تقدروا من فوق ديروا اي شيء. هنايا ربيت انا الشوكولا لي بلوشار درتهم دي كوكو يجيو صغار وزينت تزيين بسيط جدا لكن في الذوق راهم روعة. ان شاء الله تجربوها وتعجبكم بإذن الله. وانتظروني في وصفات أخرى من وصفاتي إن شاء الله لرمضان نحطهم لكم. J'espère que vous l'essayez. C'est léger, c'est bon, facile. À bientôt dans d'autres recettes. وفي أمان الله. وأستودعكم الله الذي لا تضيع ودائعه. إن شاء الله تدعو لي بالشفاء في وصفة أخرى إن شاء الله.